سلام سلام تخاتلت مدى فوركس أكاديمي كما ياللغم أبزل لغم سناين عرفتن مزنقا عن قزية تحلفو قتلونا تمنغو نلو معالت دماء كم تلمود ناي سومناوي فوركس ماركت أناليسيس حيزا مسيال لغو شير لايك سابسكرايب ديالكم كسام مودات أختكاتل ندماء بأخبرات يعدمكم بقدام نتكلم تكنيكال محلافنا اب فاندامنتال سايد ندمس دلو سومن قال في السامتات اللونا نسدما ناي سي اتش اف وي سويس فرانك كونسيومر برايس اندكس داتا دوصلي تي سي بي اي تباهيل السواع مالتيو كم هون ناي يو اس دولار ان اف بي نان فارم امبلويمنت بايرول تباهيل السواع اب قدامي تسومن ناي تحداش ورحي عرب زوز داتايو اذا دما اب تزحلف ورحي كما ينيرو حدش سرحات ابتا هاجر كما تمسريتهم نعوم زقل داتا زوس إمالتي سلازي إزي كلتهم عبيتي في السمتات اللونا قون تينا عالمنا دولو جيوبوليتيكس كما يخيديو داتا خاتتلنا مالتيو ابتي تكنيكال ماركتنا غا تعنت صلوا كلوي حابرنا كنرئينا مالتيو كل جزي كم برايس اكشن تريدرز مثلا نت ماركت بعيننا رئينا مستي تكنيكال ان سنتمنت او هيدنا نتي دايركشن نايت ماركت نرئي سبات دي اكس واي ويزي دولار اندكس دبال كم حدا ما بقى بوينت نحن اذا ما دولار انت عينت حيل حيزلو وين انت عينت من قصاص كقبر نزر زمس زلو سومن قمتات انه قبروا لي مالتي سلازي ابز حالف سومنا ناي دولار اندكس بحجي سيل ودما شورت نايمر اي تخلو زلا على كله نايلنا نيرنا مالتي ابزن كله لاست ويك تراي زحلف الفيديو نانترينا كم زر ازلنا دما دولار زسومن زي ازيو دخيمو حليفوا مالتيو اتوم كانت كارنسي يورو ان دي جي بي بي دما بنصارو صبو غزي وي صبو سومني حليفوا مالتيو حجي دما نزمص زلو سومون ابزي كم زريه زلنا ازيو بلو سخونه ناي سبلاي اند ديماند زون فورم غيرلالو سلازي دولار اندكس لازم 206.1 اريا عند بريك غيرو بولش كعز يخدي مالتيو اول ذا واي دما كسبابزي كوتس تقولتات اللو سلازي زين اريا زين وزين حجي مارك غيرنا عندنا ناي سبلاي اند ديماند زونز ازين اقدستي نطبتاتين مالتيو بنصارو دما برايس ناي دولار اندكس كابزي ستراكشر بريك غيرو اول ذا واي لزي زون زي ميتيجيت غورس سلازغلنا بزي كوردل ناي مالتي سلازي دي اكس واي بخمزي امن قد غيرنا كنكاتاتلاينا زخونه كابزي ان ستراكشر زين افتوصلو نباي وين سيل لاي مخات زلا عليه عدلات اللنا مالتي اب جي بي بي اس دن حمسينا لاست ويك لايز حلف سومن فيديونا ندحرينا كان 539 بريك بايت راهنا حاز تباهلنا مالتي كابزي ستراكشر زي بريك اوت ودحري دما ندحرينا ماركتنا زي بلوس زخونه سومن يحلفو لعلي 300 زخون بوينتس وي 300 بيب زخون ماركت نلعل خيدو الله مالتي 539 بريك تغيرو بايك نحزينا تباهلنا نيرنا كابزي مالتي ولدو ويد ما كم زر يزلنا ازي بلوس ماركتنا سومني يحلفو مالتي حجي غنتاينا كنصبي اوفر اول جي بي بي كم تسبنا بولش فوليوم حيزلنا له ابزن دحرينا ازيون بلوس ازغون مومنتم كاندلز فورمنا غبرلنا يزخيزلو حجي دما نزدمس زلو معلتات وين زلو سومن برايس ليشي نزي بول باك غبرنا حدنت 27 غلطه اريا نزي امو كابز دما بولش ناي مخاتولو زلا على probability لو بزخونه من قدقن جي بي بي اس دي سيل بوزيشن و شورت نحرك نبلا كنا برايسنا بزخونه من قدي حدنت 26 كلتن كل جزء ابزي channel specific numbers تي area of value وتي ناي supply demand level مسرخنا specific numbers كنزارب نخلنا سقام يقولون سلازي حدنت 26 كلتن بريك غيرنا جي بي بي اس دي سيل بوزيشن كساب حدنت 26 ناي مراد زلا على بوتنشال لو مالتي تاع كساب زي ورده زخونه سيلز بحال جي بي بي اس دي اينر انينا مالتي حدنت 26 كلتن بريك ساب زي قبره جي بي بي اس دي سيل اي كونني بدحري دما نايزيا بول باك زي عند حر مصياتنا بولش حزنا تارجتنا دما حدنت 20 شومنتن 50 حدن تارجت بمبار بولش بوزيشن كنحزينا مال سلازي ازيا بلست يازلا لز دمصتل سومن دما صبو فوليوم وي صبو بوتنشال كتبنا تخليا بخلاي من قد حزيا مصيا زلقو جي جي وي دما جي بي بي واي لاست ويك ندحرينا برايس
ካብዚ ኤሪያ እዚ ፕራይስና ሙሉእ ብሙሉእ ብሬክ እንድሕር ጌርና ሴል መሲኡ ኣብ 190 ክወርድ ተኽእሎ ኣለዎ ኢልና ማለት እዩ ነዚ ኤሪያ እዚ እንድሕር ብሬክ ጌርልና ድማ ነዚ 190 4.4 ዘሎ ድማ ቡልሽ ናይ ምኻድ ተኽእሎ ኣለዎ ኢልና ማለት እዩ ሕጂ እንትርኢናዮ ፕራይስ ስትሬት ኣዌይ ናብ 190.14 ኤሪያ ወሪዱ እቲ ዞን ድማ ሙሉእ ብሙሉእ ፊል ኮይኑ ኣሎ ብዚ ከም ዝርአ ዘለና ሕጂ እንታይ ኢና ክንፅበ ካብ ጂቢፒ ጂፒዋይ ፕራይስ ክሊርሊ ኣብዚ ፎርሜሽን ጌርልና ዘሎ ኣዝዩ ብሉፅ እዩ ማለት እዩ 190.95 ኤሪያ ነዚኣ ብሬክ እንድሕር ጌርልና ኦል ደ ዌይ ፕራይስና ባይ ናይ ምኻድ ተኽእሎ ክህልዎ ተኽእሎታት ኣሎ ማለት ናይ እዚኣ ከም ዝንሪኣ ዘለና እዚኣ ክሳብ ዘይረኣና ዝኾነ ባይ ፖዚሽን ኣይንሕዝኒና ማለት እዩ በንፃሩ ድማ እዚ ማርኬት እዚ እንድሕር ነዚ ስትራክቸር ዝምሉእ ብሙሉእ ብሬክ ገይርዎ ኦል ደ ዌይ ፕራይስ 185 ከባቢ ናብዚኣ ኤሪያ እዚኣ ናይ ምውራድ ፖቴንሻል ኣለዎ ማለት ስለዚ እዚኣ ትመፅእ ዘላ ሰሙን ጂቢፒ ጂፒዋይ እውን ኣዝዩ ብሉፅ ሙቭ ክንሪኢ ኣለና ኢና ማለት እዩ ስለዚ 190.95 ብሬክ ክሳብ ዘይረኣና ባይ ከይንብል 4 hour ታይም ፍሬም ነዚኣ ንብላ ዘለና 190.95 ከባቢ እንድሕር ብሬክ ገይራትና ግን ባይ ክንሕዚና ኦል ደ ዌይ ክሳብ ቀዳማይ ታርጌትና ኣብዚ ዝኸውን እዩ ማለት ነዚ ፊል ንምግባር ከምኡ እናበልና ድማ ኦል ደ ዌይ ንላዕሊ ባይ ክንርኢና ካልኣይ ፖይንት እንድሕር መፂና ናብ ዩሮ ዩኤስዲ ዩሮ ዩኤስዲ እውን ኣብ ዝሓለፈ ቪድዮ ናይ ሳንደይ እንድሕር ርኢናዮ ሴል ኢዝ ኦቨር ሴል ብዙሕ ወዲኡ ሕጂ ካብ ሕጂ ባይና ክንፅበይና ተባሂልና ነርና ናይዚኣ ብሬክ ኣውት ከም ዝርአዮ ዘለና ድማ ኣዝዩ ብሉፅ ዝኾነ ሰሙን ናይ ሪካቨሪ ሰሙን ይሕሊፍ ኣሎ ሕጂ ድማ ነዚ ዝመፅእ ዘሎ መዓልቲ ኣዝዩ ኣገዳሲ ዝኾነ ማርኬት ስትራክቸር ፎርም ጌራትልና ኣላ ስለዚ እንታይ ኢና ክንፅበ ካብ ዩሮ ዩኤስዲ 1.053 እዚኣ ስትራክቸር እዚኣ ብሬክ ክሳብ ዘይረኣና ዝኾነ ሴል ዝበሃል ኣይክንኣቱን ኢና ኣብ ዩሮ እዚኣ ትሪእዋ ኣለኹም 1.0530 ኤሪያ ማለት እዩ ናይዚኣ ብሬክ ኣውት ኦል ደ ዌይ ናብ 1.044 ናብዚኣ ክትወርድ እያ በንፃሩ ድማ ናይዚኣ ስትራክቸር እዚኣ ብሬክ ኣውት 1.0582 ማለት እዚኣ ስትራክቸር እዚኣ ትሪእዋ ኣለኹም ናይስ ከምዚኣ ጌርና ማርክ ንግበራ ናይዚኣ ብሬክ ኣውት ድማ ኦል ደ ዌይ ታርጌትና ናብ 1.0784 ናብዚኣ ናይ ምውፃእ ዝለዓለ ተኽእሎታት ኣለና ማለት እዩ ስለዚ ዩሮ ዩኤስዲ ዝበለፀት ሰትኣፕ እውን ኣብዚኣ ኣዳሊና ኣለና ማለት እዩ ቀፂልና ንሪኦ ፓየር USDCHF ኣብ ዝሓለፈ ናይ 2-3-4 ሰሙን ዝኸውን ቪድዮታትና እንድሕር ርኢናዮ ነዊሕ ናይ ባይ ክንሕዛ ንኽእል ኢና ተባሂልና ነርና ኣብዚ እንከሎ ማለት እዩ ከም ዝርአዮ ዘለና ድማ ፕራይስ ኣዝዩ ነዊሕ ቡልሽ ክኸይድ ቀኒ ማለት እዩ ሕጂ ድማ ኣብ ኣዝዩ ኢምፖርታንት ዝኾነ ወይ ድማ ኣገዳሲ ለበል ተቐሚጣትልና ኣላ ከም ዝርአያ ዘለና ፕራይስና ድማ ናይዚ ኤሪያ ዚ ብሬክ እንድሕር ጌርና ኦል ደ ዌይ ሾርት ፖዚሽን ክሳብ 0.8617 ኤሪያ ክትወርድ እያ ካብዚኣ ቡሊሽ ኮንፈርሜሽን ተሂባትና ድማ ስቶፕ ሎስ ናና ቢሎው ጌርና ባይ ብምርኣይ ክሳብ ኣብዚ ታርጌት ክንገብራ ኢና ማለት ስለዚ ብፍላይ ድማ ሶሪ CHF ስዊስ ፍራንክ CPI ወይ ቱ ኮንሱመር ፕራይስ ኢንዴክስ ኒውስ ኣለዎ ንብል ኣለና ቅድሚ ናይ ዶላር ዘሎ ዝመፅእ ግዜ እዩ ማለት እዩ ስለዚ እዚኣ ነዚ ዝመፅእ ዘሎ ሰሙን ሓንቲ ካብተን ዝነውሐ ኤክስፓንሽን ክገብራ እንፅበየን ፓየር እያ ማለት እዩ ስለዚ ከምዚኣ ጌርና ማርክ ንግበራ ቨሪ ኢምፖርታንት ቨሪ ናይስ ኤሪያ ድማ ተቐሚጣትልና ዘላ ካልእ መወዳእታ ለመፆ ጎልድ ማለት እዩ ጎልድ ኣብ ናይ ጎልድ እንድሕር ኢልና ላስት ዊክ ሶሪ ፕራይስና ሴል ኢዝ ኦቨር ኢልና ነርና እዚኦም ሪጀክሽን ካንድልስ ፎርም ስለ ዝገበረልና ማለት እዩ ብድሕሪኡ ድማ ከም ዝርአዮ ዘለና ኣዝዩ ነዊሕ ዝኾነ ፒፕ ብዘይ ዝኾነ ምቁራፅ ማርኬትና ክኸይድ ቀኒ ማለት ብሓፈሻ ናይ ላስት ዊክ ዝነበረት ቪድዮ ዳርጋ 100% ክንብሎ ንኽእል ኣኩሬሲ ብጣዕሚ ኩሎም ፅቡቅ እዮም ከይዶም ማለት እዩ ሕጂ ድማ እንታይ ኢና ክንፅበ ካብ ጎልድ ከም ዝንሪኦ ዘለና let me put ኣብ ናይ smaller time frame መታን clearly ክትረአየና 1655 2655
look for potential buys 2655 ማለት ድማ እዚያ ስትራክቸር እዚያ ብሬክ እንድሕር ገይራትና ባይ ፖዚሽን ክንሕዚና all the way ናብ 2700 ማለት ክሳብ እዚያ ታርጌት ክንገብር ኢና 2700 ታርጌት ናይ ምህራም ተغሎ ዝለዓለ ከለዋይ በንፃሩ ድማ ነዚያ ስትራክቸር እዚያ እንድሕር ብሬክ ገይራትና ነዚ ኣብዚ ንሪኦ ኣለና 2648 ማለት እዚያ ሕጂ ዘላታ ኤርያ ነዚያ ብሬክ ተገይራትና ድማ all the way ናብ 2617 2617 ናይ ምውራድ ተኽእሎ ዝለዓለ ክህልዋይ ማለት ስለዚ ኣዝያ ብልፅትያ ዘላ ጎልድ ናብ ኣይዘር ዳይሬክሽን እታ ናይ ባይ ከዓ 2655 ኤርያ this is our buy zone እዚያ ብሬክ ኣብ ትገብረሉ ቡሊሽ ፖዚሽን ሒዝና ክሳብ 27 ክንርኢና ማለት ስለዚ ጎልድ ድማ ኣዝዩ ላስት ዊክ ብጣዕሚ ነዊሕ ዝኸደይ ሕጂ ድማ ኣዝያ ብልፅቲ ሰትኣፕ ኮይና ተዳልያትልና ኣላ ካልእ እውን ኣብ ናይ ላስት ዊክ ዝነበረ ቪድዮና ናይ ዩሮ ኤዩዲ ነዊሕ ባይ ክትሕዝዋ ትኽእሉ ኢኹም ተባሂልና ተዘራሪብና ነርና ርኢናያ ፕራይስ ድማ ሪጀክሽን ልዕሊ 2300 ፒፕ ዝኸውን all the way ማርኬት ከይድሎ ማለት ስለዚ ሕጂ ብዙሕ ኣብ ናይ ዩሮ ኤዩዲ ንግደስኒና እዚአን ዘለዋ ግን ጎልድ እዚኣ ንሪኣ ሬድላ USD CHF ሬዲ ዩሮ USD ሬዲ GBP GPY ሬዲ GBP USD ድማ ሬዲ እዚአን ፓየርስ እዚአን ነዚ ዝመፅእ ዘሎ ሰሙን ኣዝየን ብሉፃት ሰትኣብ ኣለዋና ኦቨርኦል ክብሎ ዝደሊ ሪስክ ማኔጅመንትና ተኸቲልና እቲ ሪስክ ኩሉ ንወስዶ ሓደ ንክልተ ወይ ድማ ሓደ ንሰለስተ ሪስክ እናወሰድና ትሬድ ክንገብር ኢና ማለት እዩ ኣብ ዘለናዮ ንኩልና ሰናይ ናይ ትሬዲን ሰሙን ይግበረልና ብካልእ ቪድዮ ክሳብ ዝምለሰኩም ሰሰናዩ